السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. متابعي الأعزاء، في الفيديو ديال اليوم غادي نديرو الصفحة 160 من كتاب ميز أبخونتيساج أون فرونسي سيزيام أني بريمير. إذا نبداو على بركة الله بالدرس ديالنا ديال اليوم، هو في مكون لا غرامير. إذا عنوان الدرس هو لا فوا أكتيف إي لا فوا باسيف. إذا لوبجيكتيف ديال هاد الدرس غوكونيتخ إي سافواغ إتيليزي لا فوا أكتيف إي لا فوا باسيف. غنطلقو من سكو جو سي. Souligne le CCL, entoure le CCT et coche le CCM. Maintenant, on va le CCL, il y a un complément circonstanciel de lieu. On va l'idée imen ou eina, il y a un daf mekan. Entoure le CCT, il y a un rendour là, le complément circonstanciel de temps, il y a un daf azaman, et coche le CCM, il y a un l'hel. Yassine arrive. Tous les jours à l'heure à l'école. Il est là. Yassine arrive quand? Tous les jours à l'heure. Il est là. CCT. Il est là. Tous les jours. Il est là. CCT. Il est là. CCT. Tous les jours à l'heure. CCL instant. Il y a un instant. Mais qui est-ce que nous faisons le CCM? Il y a à la maison, il y a un lieu CCL instant. Elle fait des devoirs, ses devoirs avec joie. Il y a avec joie ou CCM. On dit à l'âme. Avec joie. إذن هنا فقط غير تذكير بلي كومبليمون ديال لو فيرب. إذن عرفنا أن كاين عندنا سي سي إل سي سي تي و سي سي إم من غير هذاك سي أو دي و سي أو إي اللي كنا عرفنا قبل. جوبسيرف إي جو ديكوفر. عندنا لي جابوني كري دي روبو. دي روبو سون كري بار لي جابوني. 48 pays produisent des énergies renouvelables. Des énergies renouvelables sont produites par 48 pays. La ville de Marrakech installe 300 bicyclettes en vélopartage. 300 bicyclettes en vélopartage sont installées par la ville de Marrakech. Dans les phrases A, C, E, il y a la phrase A, la phrase C, ou la phrase E. Donc, faites les phrases bkleta. Galoulina souligne le verbe. Rastro, le verbe conjugué. Le verbe l'imsarf. Et dans un chauffe à quatre, le verbe l'imsarf. Rastro. Les Japonais créent. Le verbe. Jumle C. 48 pays produisent. Le verbe. Des énergies renouvelables sont. Produit. Iden, non, ماشي هاد الفيرب ماشي هاد الجمله. اذا غنجيو لا فيل دو مراكش انستال. اذا هادي ما كايناش، هادي ما كايناش هنايا، كاين والو هنا، ما كاين حتى شي حاجه تما، فقط غير خطا. اذا عندنا هاد لا فراز ا و سي و او انستال و برودويز او كري. اذا قالنا سولين لو فيرب كونجوغي، حنا سطرنا عليه. Entoure le sujet. Rendourou, le sujet d'yel had l'jumel. Indna, les Japonais créent. Iden, na had les Japonais wa sujet. L'jumel tenia. Produisent, qui produisent des énergies? Les 48 pays. Iden, rendiro, 48 pays. Huma le sujet. Ouhna, qui installe 300 bicyclettes? La ville de Marrakech. إذن هذا هو السوجي ديال هاد الجمل. ثم إيكوش لو سي أو دي. دابا غادي نرجعو باش نديرو علامة على سي أو دي في كل جملة. لي جابوني كري كوا كري دي روبو. إذن غنديروها نديرو علامة هكا، مثلا غنديرو علامة بحال هكا فوق منهم، علامة هكا ولا هكا بحال بحال. Iden hna 48 pays produisent quoi? Des énergies renouvelables. Iden des énergies, rendiro, hadi hiya le complément, c'est OD.
la ville de Marrakech installe quoi? 300 bicyclettes. Idem, هنا تهادي 300 بيسيكليت هي سي او دي. اذا دائما سي او دي كنسولو عليه بكوا. اذا سوجي هو لي جابوني، الفيرب كري والكومبليمون دوبجي ديريك هو دي روبو. 48 بي هو سوجي، برودويز هو الفيرب، دي انرجي رينوفلابل هو سي او دي. لا فيل دو مراكش هو لو سوجي، انستال هو لو فيرب، 300 بيسيكليت هو COD. Et dans les phrases B, D ou F, d'abord, on a les phrases B, D, F. Que deviennent tous les sujets des phrases A ou C ou E? Et dans les phrases B, on a les jumelles, les Japonais créent des robots, rahine, c'est les jumelles, les hna. Et dans des robots sont créés par les Japonais. Et dans hna, rir, bidilna liha terkib diela. إذن هنا كاين عندنا هذا هو الباساج من لا فوا اكتيف لا فوا باسيف. هذا هو الموضوع ديال الدرس ديالنا. دابا حنا ما غاديش ندخلوا ليه حتى غنشوفوا اشنو غادي يقولوا لنا هنا. اذا غنقولوا دون لي فراز بي دي اي اف كو دوفيان لي سوجي ديال لي فراز ا سي او. اذا دون هاد دون لي فراز ا و بي دون لي فراز عفوا بي و دي و اف لي سوجي deviennent des compléments. Qui fait deviennent des compléments. Et là, les Japonais ou le sujet créent ou le verbe des robots ou le complément. Rahnef c'est le jumelé qui est calbet là. Le complément n'est pas là. Ou là ou le sujet dit le jumelé. Il est des robots sont créés ou le verbe par les Japonais. Il est ou là tu dis n'est complément. إذن هاد السوجي اللي كان عندي في الجملة الأولى سوجي رجع عندي في الجملة الثانية كومبليمون. مفهومة؟ إذن كانت عندي في الجملة الأولى لي جابوني سوجي هما اللي داروا هاد الفعل كري دي روبو. في الجملة الثانية ولا عندي هادوك لي روبو اللي صوبهم هاد لي جابوني هما اللي ولاو عندي سوجي. إذن هنا ولات دي روبو هما سوجي، الفيرب كيبقى هو يعني كان الفيرب كري كيبقى هو من غير بعض التغييرات. وهنا لي جابوني ولات عندي كومبليمون. اذا غنقولوا دون لي فراز بي دي اف لي سوجي دوفيان لي سوجي دوفيان دي كومبليمون. ما بقاتش سميتهم سوجي ولكن ولاو دي كومبليمون، تبدلت السميه ديالو. بحال هنا مثلا 48 بي برودويز دي زينيرجي رينوفلابل. اش ولات هاد هاد السي او دي اللي كانت عندنا كومبليمون دوبجي ديريكت ولات هي سوجي دي زينيرجي رينوفلابل، يعني هذا النعت ديالها سون برودويت. عندنا الفيرب بقى بار لو سوجي اللي كان عندنا هو 48 بي. اذا شو سوجي تقلب هنا ورجع هو الكومبليمون. نفس الشيء في لا فراز او، لا فيل دو مراكش انستال 300 بيسيكليت اون فيلو بارتاج. اذا اش ولات عندنا 300 بيسيكليت اون فيلو بارتاج سونت انستالي بار لا فيل دو مراكش. اذا سوجي رجع هو الكومبليمون، كومبليمون رجع هو لو سوجي. اذا هو هادشي اللي قلنا هنا. اذا لي سوجي دوفيان دي كومبليمون، يعني لي سوجي ولات هما المكملات، هما دي كومبليمون. ا كيل طون سون كونجيغي لي فيرب دي فراز ا و سي و او؟ عندنا لا فراز ا ولا فراز سي ولا فراز او. الطون اللي مصرف فيها هاد الفيربات، عندنا لو فيرب كري هنا مصرف في البريزون دو لانديكاتيف، برودويز ايضا بريزون دو لانديكاتيف، انستال ايضا بريزون دو لانديكاتيف. اذا اش غنقولوا؟ لي فيرب سون كونجيغي او بريزون دو لانديكاتيف. اذا غنديروا لي فيرب sont conjugués au présent de l'indicatif. Sual 4. Gelna, à quel temps sont conjugués les verbes des phrases B, D, I, F? اش من طون ولات فيه هاد لي فيرب ديال لي فراز
بي و دي و اف. اش كانت عندنا هنايا؟ كانت عندنا لي جابوني كري، كان عندنا بريزون. ملي قلبناها اش ولات عندنا؟ دي روبو سون كري. اش ولي عندي؟ ولي عندي الباسي، من البريزون داز عندي الباسي. عندنا هنا 48 بيي برودويز بريزون، ملي غنقلبوها دي زينيرجي رينوفلابل سون برودويت، ولي عندي لو باسي. ثم عندنا لا فيل دو مراكش انستال، اذا اش تولي عندي؟ سون تانستالي. اذا اشنو كنلاحظوا؟ كنلاحظوا بان هاد لي فيرب ديال لي فراز بي و دي اي اف سون كونجوغي او باسي. اذا غنديروا لي فيرب سون كونجوغي او باسي، كان ولاو مصرفين لنا في الماضي. كيلي لو سوجي دي فيرب دون لا فراز ا؟ إذن عندنا في لا فراز ا فين هو لو سوجي؟ عندنا لي جابوني كري دي روبو، إذن شكون هما؟ اليابانيين اخترعوا روبوات. إذن شكون السوجي هنا؟ هما لي روبو في لا فراز ا. إذن في لا فراز ا لو سوجي اي لي جابوني، هما اللي اخترعوا الروبو. إذن لو سوجي هو لي جابوني. Et dans la phrase B, d'abord la phrase B, je connais où l'aide n'est sujet, il y a la phrase. Et dans où l'aide n'est le sujet ou des robots. Et dans le sujet est des robots. Et dans qui est bien le sujet, le sujet qui est quoi? Dans la jumelle l'oula, qui est le sujet, où il y a le verbe. La jumelle tania, où l'aide n'est le complément. هو اللي بدينا به، ولكن هنا ما دارش لينا الفيرب. هذا الشيء اللي غادي نفهمه، لان الدرس كيبغي واحد متسع من الوقت باش يتشرح، لانه درس مهم مهم جدا، وغادي تقراوه فيه، غتقراوه في السنوات المقبله، يعني باقي واقفين عليه، وما فيهش غير هذا الشيء اللي غادي تشوفوا اليوم، فيه حوايج اخرى. اذا غنخصصوا ليه من وراء هذا الفيديو، اولا غادي نشرحوا فيه شويه نيت، انا نشرحوا شويه باش نفهموه مزيان، من الاحسن نشرحوه نيت دابا. عندنا نفهمو شناهي هاد لا فوا اكتيف ولا فوا باسيف. بالعربيه هي ملي كنقولو كنمرو من المبني للمجهول الى المبني للمعلوم، او من المبني للمعلوم الى المبني للمجهول. اذا المبني للمجهول كنكونو ما كنعرفوش شكون هو اللي كيدير الفعل، في حين ان في هاد الدرس كنولو كنعرفوه، ولو اننا كنبنيو المجهول ملي كنديرو هذيك باغ راه كنولو عارفين شكون دارو. اذا نوعا ما كنولو كنقولو بانه مبني للمجهول، ولكن ماشي تشبيه 100%. اذا اما في المبني المعلوم كنكونوا عارفين شكون دار. مثلا بحال دابا، مثلا نعطيكم مثال، عندنا لو غاراجيست. لو غاراجيست هو هذاك مول غاراج، يعني هذاك اللي كيصوب طوموبيلات، كيسمو سيكليس. لو غاراجيست ريبار لا فواتور. انتم تبعوا معايا، غنمشي معكم بشويه بشويه باش تفهموا. عندنا هنا لو غاراجيست هو سوجي، ريبار هو الفيرب، لا فواتور هي سي او دي. اولا قبل ما نبداو في الدرس، هذا الدرس من الباساج من لا فوا اكتيف لا فوا باسيف، الشرط ديالها ان خاص يكون الفيرب كيقبل ليا سي او دي. الا ما كانش عندي هذا الفيرب كيقبل سي او دي، بمعنى بالعربيه فعل متعدي اللي يقدر يجي فيه المفعول به، ما يمكنش. كيف ما كنقولوا في العربيه، ما يمكنش ان الفعل يتبنى للمجهول الا ما كان فيه المفعول به. حتى هنا في الفرنسيه الا ما كانش عندي فيه سي او دي ما غنقدرش نبنيه للمجهول، يعني ما غنقدرش نرجعوا لا فوا باسيف. بحال مثلا هنا علاش عطاوناهم التذكير في الاول بالسي سي ال والسي سي تي والسي سي ام؟ بحال دابا مثلا الا قلت غادي نمشي للمدرسه، جو في ا ليكول، ما نقدرش غادي نبدا نعاود نديرها في لا فوا باسيف. غنشوفوا من بعد مع الامثله، المهم نفهموا بعد هذا. اذا عندنا الجمله الاولى، قلنا لو غاراجيست ريبار لا فواتور. اول حاجه خصني نفهمها هي خصني نعرف شكون اللي كيدير الفعل. هو هاد لو غاراجيست هو سوجي، هاد لو سوجي خصني نفهم بانه هو متحرك، يعني عنده واحد الفاعليه في الجمله، يعني اكتيف، يعني كيدير هذيك تسمى فوا اكتيف. هذه فوا اكتيف، علاش قلنا فوا اكتيف؟
لان هاد لو سوجي هو اللي كيدير هاد الفعل، هو اللي كيدير هاد لاكسيون اللي كاينه في الجمله. يعني لو غاراجيست هو اللي كيغيباري لا فواطور، لو غاراجيست عنده هنا يعني هاد السوجي يعني ماشي كاسول في هاد الجمله، ماشي كاسول، هو اللي دار لينا الفيرب، يعني هو اللي خدم لينا هذاك الفيرب، مفهوم؟ اذا هنا كنقولوا سي لوي كي افي لاكسيون، يعني هو اللي دار لينا لا ريباراسيون ديال لا فواطور. لو غاراجيست ريبار لا فواطور. هنا هاد الدرس خاصني ضروري ناكد على لو سوجي ونفهم الجمله. الا فهمت الجمله راه غادي نكون تقريبا فهمت اكثر من 75% من الدرس. يبقى ليا غير نبدل لي طون، خاصني نفهم السوجي والدور ديالو في الجمله. هاد السوجي هنا هو اللي دار ليا هاد الفعل ديال لا ريباراسيون. لو غاراجيست ريبار لا فواطور. اذا السوجي هنا اكتيف. علاش سميناه اكتيف؟ لانه حي، يعني حيوي، يعني نشيط، يعني اكتيف، يعني كيدير الفعل، هو اللي دار الفعل. مزيان، هنا كنتمنى تكونوا فهمتوها كيفاش زعما اكتيف. هذا هو اللي كتسمى لا فوا اكتيف. ملي كنجي كنقلبها هنا نفس الجمله غنعاودها في لا فوا باسيف، حيت دائما كنقلبوا من اكتيف للباسيف، من لا فوا اكتيف لا فوا باسيف، ولا من لا فوا باسيف لا فوا اكتيف. هنا عندي اكتيف بغيت نقلبها للباسيف، اشنو كنديروا؟ كنمشيو عند هاد السي او دي، هو اللي كيولي هو الاول، كنسبقوه، كنبدلو لهم بلاصتهم. اذا غتولي عندي لا فواتور، هاد السي او دي غتقلب بلاصتها بطبيعه الحال، قلبت بلاصتها غتولي هنايا هي السوجي. اذا لا فواتور عندي هنا خصني نرد البال مزيان، عندي هنا هاد لو فيرب في البريزون. اذا انا اون فوا يحطوا لي الجمله خصني نحدد السوجي ونحدد الفيرب ونحدد السي او دي ونحدد لو طون ديال الفيرب. هنا كنفهم ان لو فيرب مصرف، هاد الفيرب مصرف في البريزون. اذا انا خصني نجيب شرط من الشروط ديال التحويل هو انني خصني ندخل لوكسيليير اتر. الا ما دخلتش لوكسيليير اتر راه ماشي فوا باسيف، هادي يكونوا على يقين. اذا اون فوا يعطوني الجمله نعرف راسي خصني نجيب لوكسيليير اتر. اذا هنا لوكسيليير اتر غنقول فاش غنصرفو، كنشوف هاد لو طون ديال الفيرب هو اللي كيعطيني لو طون اللي غنصرف فيه لوكسيليير اتر. عندي هنايا غيبار، هاد غيبار في البريزون، اذا لوكسيليير اتر غادي نصرفو في البريزون، و لوكسيليير اتر في البريزون مع لا فواتور هي ال، اذا غتولي هي اي. هاني دخلت لوكسيليير اتر ومصرف في البريزون في لو طون ديال الفيرب اللي عندي في الجمله، لو فيرب كونجيغي اللي عندي في الجمله مادام مصرف في البريزون، اذا لوكسيليير اتر غنديرو في البريزون، وغنزيد البارتيسيباسي ديال هاد الفيرب ريباري، غتولي هي هادي ريباري، مفهومه؟ ولكن هنا راه عندي لوكسيليير اتر. اذا حنا اش كنقولوا؟ قلنا ان الفيرب اللي تصرفنا مع لوكسيليير اتر كتكون عندنا، اش كيكون عندنا؟ كيكون عندنا لاكور، يعني كيتاكوردا مع لو سوجي. عندي لا فواتور فيمينا، اذا راه غندير الاو ديال فيمينا. علاش زدت هنا الاو ديال الفيمينا؟ لانه مصرفه مع لوكسيليير اتر، ولوكسيليير اتر كياكوردي لينا هاد الفيرب مع لو سوجي. الا كان عندنا فيمينا كنديرو في الفيمينا، كان عندنا في الماسكولا كنديرو في الماسكولا، يعني اي ساكورد اون جونغ اي اون نومبر. الا كان في البلوريال كنديرو في البلوريال، مفهوم؟ اذا لا فواتور اي ريباري، وكنزيد واحد بار بار، وكنرجع لو غاراجيست، يعني هو اللي ريباراها لو غاراجيست. هاد لو غاراجيست ما بقاتش سوجي، هو اللي صلح لينا السياره ولكن ما بقاش سوجي، ولا عندنا هنا كومبليمون. غير هو ماشي سميتو كومبليمون كومبليمون، هنا كاين كيتسمى عندنا كومبليمون داجون. اذا هذا كيتسمى لو كومبليمون داجون، ولا سميتو لو كومبليمون داجون. وهاد سوجي ماشي سوجي سوجي 100%، ولكن كيتسمى سوجي باسيف. علاش سمينا سوجي باسيف؟ لانه ما عنده تدور في الجمله، هو سوجي ولكن ما دارش لنا الفيرب، مفهوم؟ هذا هو الفرق. واش لا فواتور هي لي ريبارات؟ لا، لا فواتور تريبارات. شكون لي ريباراها؟ ريباراها لو غاراجيست. اذا لو غاراجيست راه هو في الجمله الاولى كان هو سوجي اكتيف، يعني هو اللي دار الفعل. اما سوجي تاع الجمله الثانيه راه ماشي هو اللي دار الفعل، وقع عليه الفعل، يعني ماشي هو، يعني هذاك الفعل وقع عليه، ماشي هو اللي دارو ولكن وقع عليه. لا فواتور اي ريباري باغ لو غاراجيست. هذا لو غاراجيست اللي كان هو سوجي، ولا عندنا كومبليمون داجون، يعني بحال حقرو جالي في بلاصتو، ولكن واخا هكاك جالي في بلاصتو
ماشي كان اكتيف، ميت يعني كسول، ما دار لنا حتى حاجه في الجمله، غير سوجي باسيف يعني ما عنده حتى دور في الجمله، ماشي هو اللي دار لنا لاكسيون ديال الجمله. يعني الجمله لاكسيون ديالها راه دارها لو غاراجيست، واخا عطينا سميت كومبليمون داجون، ولكن راه هو في الاصل راه هو اللي دار لنا الجمله. اذا هنا خصنا نردوا البال، خصنا نردوا البال الجمله، خصنا نفهموها شكون هو اللي دار لاكسيون. الا كان عندنا هذاك السوجي اللي مثلا في الجمله الاولى هو اللي دار لنا لاكسيون، كيكون هذاك لو سوجي هو اللي اكتيف، هو اللي دار لنا الفيرب، كيتسمى هذيك بانها لا فوا اكتيف. ولكن ملي كنقلبوها وكيولي عندنا لا فوا باسيف، كنعرفوا بان هذاك لو سوجي ما كيبقاش عنده واحد الدور فعال في الجمله، ما كيديرش انه هو الفيرب، ما كيكونش هو اللي كان يدير لنا لاكسيون ديال الجمله، ولكن كيكون ايل سوبي لاكسيون، يعني غير كي بحال كنلحقوا عليه، يعني بحال كيوقع عليه الفعل، يعني ما عوق عليه الفعل، اما هو ماشي هو اللي دار الفعل. ايل سوبي لاكسيون، ماشي ايل في لاكسيون، مي ايل سوبي لاكسيون. مفهوم؟ اذا حنا ضروري الجمله راه اوبليغاتوارمون خصنا يكون عندنا هاد لوكسيليغ اتر، الا ما كانش عندي لوكسيليغ اتر راه ما عنديش لا فوا باسيف. اذا دائما، وماشي هنا ماشي غنقول لكم دائما، في اغلب الحالات كيكون عندنا لوكسيليغ اتر وكتكون عندنا باغ، ولكن المفتاح اللي غيخليني نفهم هاد الدرس هو انني نفهم لو سوجي واش اكتيف ولا باسيف. الا كان لو سوجي اكتيف كنعرف راسي بانني في لا فوا اكتيف، كان لو سوجي باسيف كنعرف راسي بانني في لا فوا باسيف. علاش قلت لكم هكا؟ لاننا غادي نلقاو بعض الجمل اللي فيهم لوكسيليغ اتر ولوكسيليغ افوار ولكن ماشي فوا باسيف. نتوما الا قلت لكم غتشوفوا غير اتر وباغ صافي عرفوها فوا باسيف، غنغلطكم. مفهوم؟ الا قلت لكم اكتفيو غير بلو في لوكسيليغ اتر وباغ غنغلطكم. علاش؟ هنا نعطيكم مثال وغتشوفوا واش نيت بحالها ولا لا. بحال دابا مثلا اللي قلنا ليلى اي طومبي باغ تيغ، ها لوكسيليغ اتر وها باغ، واش هادي غنقولو بانها فوا باسيف؟ لا ماشي فوا باسيف. علاش؟ لان ليلى هي اللي طاحت، وهاد باغ تيغ ماشي سي ما عندها حتى معنى. اذا ليلى طاحت في الارض، اذا شكون اللي دار هنا لاكسيون؟ ليلى. ليلى هي هاد لو سوجي هو اللي في لاكسيون. اذا هنا ماشي هنايا سوجي باسيف وقع عليه الفعل، اذا هنا ليلى هي اللي طاحت، يعني ليلى طاحت في الارض. اذا هنا كاينه مثلا، الا بغينا مثلا بحال بغينا نقولوا tu dois passer par là، tu dois passer par là، حتى هادي لا، ولكن ما فيهاش لوكسيليغ اتر. مثلا je suis allé par cet endroit، je suis allé، اذا هنا عندي لو فيرب اتر وعندي par cet endroit، je suis passé par cet endroit. مثلا قلت je suis passé par cet endroit، هنا عندي لوكسيليغ اتر وعندي باغ، ولكن ماشي فوا باسيف. اذا هنا خصنا نردوا البال مع الجمل، وماشي ديما كتكون عندنا هاد باغ، لانه مثلا الا كانت عندنا اون بحال هكا، الا قلنا اون روغارد لا تيليفزيون، الا بغيت نقلبها لا فوا باسيف غندير الكومبليمون غيولي هو لو سوجي، غتولي لا تيليفزيون، لا تيليفزيون. غندخل لوكسيليغ اتر، غنرجع للفيرب في البريزون، غتولي عندي اي، وغندير روغاردي، وغندير باغ اون ما غاتجيش. اذا هنا كنستغني على باغ، اذا غندير غير لا تيليفزيون اي روغاردي ونوقف، ما يمكنش ليا ندير باغ اون. مفهومه؟ اذا حنا ماشي نمشيو للجمل فيما تبان اي وباغ نقولوا صافي راه فوا باسيف، ولا خاصني ضروري نفهم الجمله ونأكد عليها مره اخرى، نفهم هذاك لو سوجي واش هو اللي دار لينا لاكسيون او لا، فقط ايل سوبي لاكسيون، يعني واش هو اللي دار الفعل او لا غير وقع عليه الفعل. الا دار الفعل ديك الساعه كنقول فوا اكتيف، الا كان وقع عليه الفعل ديك الساعه كنقول فوا باسيف. مفهوم؟ اذا هنا ولوكسيليغ اتر ضروري يكون ندخلو ملي كنبغي نحول من الاكتيف للباسيف، ضروري ندير لوكسيليغ اتر. هنا هاد الامثله عطاونا غير البريزون، اما هي راه فيها بزاف. هذا الدرس بعدا كان ديال السادس السنوات تقريبا، شي 5 سنين باش حيدوه ودابا عاودوا رجعوه. هنا
مثلا عندي البريزون، علاش درت لوكسيليير اتر في البريزون؟ انا نعطيكم دغيا بعجاله باش ما نثقلش عليكم. مثلا الا كان عندي ليليف، نعطيكم جمله ليليف باش دغيا تفهموها. ليليف ترافيرس لا ري، عندي ليليف هو السوجي، ترافيرس الفيرب، لا ري سي اودي، ضروري يكون عندي سي اودي اللي بغيت نحول هذا الفيرب وهذا السوجي. هنا كنفهم جملتي، ليليف هو اللي قطع الشارع، اذا ليليف هنا اكتيف، دار واحد العمل، يعني هو اللي دار هذا العمل، هذا ليليف هو اللي دار هذا الفعل، يعني هنايا راني في لافوا اكتيف باينه. دابا غادي نحولها لافوا باسيف، غتولي لا ري، وغنرجع هنايا ترافيرس، غادي نشوف فاش نصرف في البريزون. اذا غندخل اتر في البريزون هي اي، وعندي بارتيسيب باسي ترافير سي، غندير او، وعندي لا روم فيمينا غنزيد او. دائما ملي ندير نشوف لاكور بار ليليف، فهم؟ اذا ها هي عندي لوكسيليير اتر وعندي بار، وفهمت الجمله قبل ما ندير اي او بار، راني فهمت الجمله وعرفت بانه هاد لو سوجي راه اكتيف، راه هو اللي دار لينا الفعل. غادي نشوف دابا مثلا عندنا ليليف، ها هي اتر، فاش درتها؟ درتها في لو طون ديال هاد الفيرب. دابا مثلا ليليف ترافيرسورا لا ري، عندي هنا ترافيرسورا فيتور، اذا اش غندير؟ غندير لا ري سورا اتر، قلنا كنصرفها في لو طون ديال هاد الفيرب، راه ساهل على زدت لكم لان اصلا انتم ما عندكمش، ولكن غير للافاده زدت لكم لانها ساهله. كنشوف غير لو طون ديال الفيرب وكنصرف فيه لو فيرب اتر. عندي هنايا سورا في هذا، وغندير ترافيرسي بارتيسيب باسي ترافيرسي بار ليليف. مثلا الى عندي في لامبارفي مثلا ترافيرسي ليليف ترافيرسي لا ري، اش غندير؟ غندير ثاني لا ري، عندي ترافيرسي في لامبارفي، اذا اتر غنديرها في لامبارفي، لا ري ايتي ترافيرسي بار ليليف، مفهوم؟ اذا هكا باش كنحول، كنحضي انا هاد لو طون ديال الفيرب، ضروري نعرف لو طون ديال الفيرب. نتوما مسهلين عليكم، عطاوكم غير البريزون ساهله، عطاوكم البريزون، اذا كنجي كنشد لوكسيليير اتر كنصرفو في البريزون، غير انا خصني نرد البال مع لو سوجي اللي عندي. الا كان عندي السوجي في الفيمينا، لان الفيرب غيولي كيت اكوردا، الا كان عندي في الفيمينا غنزيد الاو ديال الفيمينا، كان في البلوريال غنزيد الاس ديال البلوريال، كان في الماسكولا غنقص الاو ديال الفيمينا اللي درت، كان في سينغولي غنحيد الاس. علاش؟ كاين لانه كاين اكور. غتقولوا لي احنا اصلا هاد ترافيرسي ما كتصرفش لينا مع اتر، هذا راه ماشي باسي كومبوزي 100%، هذا راه باسي كومبوزي باسيف، كيف ما هذا سوجي باسيف، هذا راه باسي كومبوزي باسيف، داكشي علاش كنولوا نصرفوه ونأكورديوه مع لوكسيليير اتر ضروري. الا ما كانش عندي لوكسيليير اتر ما كاين والو، ما كاينه لا فوا باسيف لا والو. اذا هنا خصنا ضروري نشوفوا هاد القضيه ديال لوكسيليير اتر ونأكورديوها، ردوا البال لاكور. اذا هاد الدرس شويه هو ساهل واعر، لانه هو ساهل، الا جيت تشوف راه ساهل، غير هو خصني نرد فيه البال ونركز مزيان، مفهوم؟ اذا خصني اول حاجه نفهم الجمله ديالي ونعرف لو سوجي، صافي راه كنعرف كلشي. اذا كيبقى لي على طون ديال الفيربات كتحتمها عليا هاد لو فيرب اللي كيعطوني، عطاو لي في البريزون اتر غنديرها في البريزون، عطاو لي الفيرب في الفيتور اتر غنديرها في الفيتور، عطاو لي في لامبارفي اتر غنديرها في لامبارفي، وضروري كيكون معاها لو بارتيسيب باسي، وهاد لو بارتيسيب كيتاكوردا افيك لو سوجي، على حساب سوجي جا بلوريال نديرو بلوريال، جا سانغولي نديرو سانغولي، جا فيمينا نديرو فيمينا، جا ماسكولا نديرو فيمينا، نديرو ماسكولا. اذا هادشي اللي كيبان ليا، المهم اللي ما فهمش يخليها ليا في التعليق، ونعاودو نديرو تمارين خاصة، نديرو فيديو خاص غير على هاد الدرس، ونعاودو نشرحوه من جديد، ونديرو فيه تمارين أخرى باش تفهموه مزيان. إذا غنكملو باش نديرو القاعدة ديالنا. اذا عندنا هنا فين وصلنا؟ وصلنا complete la règle avec les éléments suivants à la voix passive fait l'action par complément d'agent être à la voix active le sujet du verbe. اذا في la voix active le sujet du verbe fait l'action، يعني هو اللي كيدير الفعل، في هادشي اللي كنا قلنا هو اللي كيدير الفعل، يعني كيقوم بالفعل، يعني active، يعني هي قلنا نشيط ماشي كسول عجالس، ماشي بحال لو سوجي ديال
la voix passive ما كيدير والو في الجمله، عا جالس، ولكن الفعل كيديرو حد اخر. اذا هنا بحال لي جابوني كري لي روبو، شكون هما اللي اخترعوا لي روبو؟ لي جابوني. اذا هادو هاد السوجي هما اللي داروا هاد الاختراع ديال لي روبو. اذا لي جابوني كري دي روبو. لا فوا او ا لا فوا، اش عندنا هنا؟ عندنا ا لا فوا، ا لا فوا باسيف. اذا في لا فوا باسيف لو سوجي نو في با لاكسيون، يعني ماشي هو اللي كيدير الفعل. اذا هادشي اللي اكدت عليكم بزاف، ضروري تفهموا هادو، لانكم الا تبعتوا على قلنا اتر و باغ تقدروا من امام ماشي في السادس، ولكن في مستويات اخرى تقدروا تغلبوا، لانها كيعطوكم جمل قريبه ولا متشابهه وكيودروكم. اما في السادس ما نظنش غيدير لكم بحال هكا، يدير لكم على البسيط العادي. اذا ا لا فوا باسيف لو سوجي نو في با لاكسيون il l'a subi، يعني ماشي هو اللي كيدير لاكسيون، ولكن هذيك لاكسيون كتوقع عليه. لوتور دو لاكسيون اي انديكي ابري لو فيرب اي انتروديو افيك بار، دائما كيجي من وراء الفيرب وكنديرو من طرف هاد بار، كنقولو من طرف. اذا بحال دابا مثلا لي روبو سون كريي بار لي جابوني. اذا هنا قلنا لي جابوني اخترعوا لي روبو، وهنا قلنا روبوات اخترعت من طرف لي جابوني. اذا دائما لو سوجي اللي كان عندنا في الجمله الاولى ولا في الجمله الثانيه كومبليمون داجون كيكون دائما مسبوق ببار. اون اوبتيان اون فراز باسيف بار رونفيرسمون دو لا فراز اكتيف، يعني كنقلبوا لا فراز اكتيف. سو كي في لاكسيون سو بلاس ديغيغ لو فيرب، يعني داك اللي كيكون كيدير لنا الفعل كيولي من ورا الفعل. افيك لا بريبوزيسيون بار سي تان، اذا اش كيتسمى؟ سي تان كومبليمون داجون، هذاك هو اللي كنسميوه الكومبليمون داجون، كتولي سميتو كومبليمون داجون. في الجمله الاولى كان سميتو سوجي، في الجمله الثانيه ديال الباسيف ولا سميتو الكومبليمون داجون. والكومبليمون ديال الجمله الاولى اللي كان في لا فوا اكتيف كان سميتو سي او دي، في الجمله الثانيه ديال لا فوا باسيف ولا سميتو سوجي، ولكن سوجي باسيف. لو سوجي ديفيان كومبليمون داجون انترودوي بار افيك بار، لو سي او دي ديفيان سوجي. اذا عندنا لي جابوني، هما لي جابوني كانت هي الاولى، فين مشات؟ مشات للاخر، ولات انترودويت بار هاد هاد لو بارتي بريبوزيسيون بار. كري عندنا هو الفيرب، اذا هنا الكري في البريزون، اذا لوكسيليير اتر في البريزون ها هي تبع لينا لوكسيليير اتر كري، والسون هي اللي خدات لينا لو طون ديال لو فيرب كري، يعني السون، وزدنا عليها لو بارتيسيپ باسي ديال لو فيرب كري. علاش زدنا لا اس؟ لان هنا عندي لو سوجي ديال بلوريال، وهنايا لي روبو فيمينان، زدنا او ديال فيمينان هنا، هنا دوزو. اذا لي روبو اللي كانت عندنا سي او دي جات هي الاولى، ولات هي سوجي، ولكن كيتسمى هنا سوجي باسيف. اذا لو فيرب شونج دو فورم اون اوتيليز لوكسيليير، اذا اش من اوكسيليير كنديرو؟ كنديرو لوكسيليير اتر بلس لو بارتيسيپ باسي، ضروري من لوكسيليير اتر، ما عمرنا كنلقاو لوكسيليير افوار. دون اون فراز باسيف لو كومبليمون داجون ني با توجور اكسبريمي، ف لا فراز ديال لا فوا باسيف دائما ما كيكونش، ماشي دائما كيكون عندنا لو كومبليمون داجون، نقدروا نستغنيو عليه، او نقدروا لان الجمله اللي كانت عندنا باديه مثلا بحال الا قلت جو ريفيز مي لوسون، بحال جو ريفيز مي لوسون، اذا غندير مثلا مي لوسون، وعندنا ريفيز في البريزون غندير سون، لان السوجي عندي في البلوريال غندير سون ريفيزي، غندير او اذا لا لوسون فيمينان، وغنزيد اس اذا مي لوسون سون ريفيزي. ما غنقدرش ندير باغ موا، ما كتجيش، لان عندي جو ما نقدرش انا نقول هنايا باغ موا. اذا مي لوسون سون ريفيزي، حتى بالنسبه الى كانت عندي جو ولا تو ولا إيل ولا نو ولا فو ولا إيل، ما غنقدروش نقولو إيل روغارد لا تيليفيزيون، غنجي هنا من غنقلبها غندير لا تيليفيزيون إي، ها لوكسيليير إتر درتو في لو طون ديال الفيرب إي روغاردي باغ إيل، لا مكتجيش. إذا
غنديروا لا التلفزيون اي روغاردي، ما غنديروش ايل. نفس الشيء الا كان عندنا لو برونو ان بيرسونيل اون، مثلا غنقول مثلا اون مونج اون بوم، اذا غندير اون بوم. عندنا اتر البريزون، اذا اتر غتجي في البريزون، اي مون جي، ما غنديرش بار اون، اذا غنقولوا اون بوم اي مونجي بوان. اذا ماشي دي ما خصنا نكونوا دايرين بار، اذا ردوا البال هنا راه ساهله. بعد المرات غيعطونا لا فوا باسيف وغيقولنا قلبوها لا فوا اكتيف، بحال هادي يعطونا هنا اون بوم اي مونجي وغيقول لي قلبها لا فوا اكتيف، وغتقول لي وفينا السوجي وانا ما دايرينش ليا هنا بار، هنا فين غتوحل. اذا هادشي اللي قلت لكم غنديروا درس اخر، غنديروا فيديو اخر لا الا ما فهمتوش مزيان باش نفهموا مزيان في التطبيق. هنا اون بوم اش عندي هنا اي مونجي، وما عنديش هنا السوجي مفهوم، ما عنديش الكومبليمون داجون. اذا اش غنقول، غنجي هنا مثلا غندير اون اون ولا شي بيرسون على حساب، غنجي اش عندي هنايا، هنايا سينغولي، اذا كنفهم بان عندي يا اما ايل ولا اون، يعني اما هاد ايل ولا ال ولا اون، هي اللي عندي اللي غتصرف ليا مع اي. يعني هنا اش عندي اي في البريزون، بمعنى هاد لو بارتيسيپ باسي غنردو للبريزون، اذا اش غندير اون مونج اون بوم، كنعكس القاعده ديالي. هنا اتر في البريزون، مين جات اتر في البريزون؟ لان الفيرب كان في البريزون، داكشي اللي شدت اتر لو طون ديالو، ملي كيعطيوني في لا فوا باسيف وكيقول لي عاود قلب لا فوا اكتيف، كنرجع ثاني لهاد لوكسيليير اتر. اتر في البريزون بمعنى هاد لو فيرب غادي نرجعو للبريزون، وهنايا مع التخوازيام بيرسون دو سينغولي يعني مع ايل ولا ال ولا اون، كنرد وكتقول لي ما كاينش، خصني داك لي بار لو كومبليمون داجون ما كاينش باش نعرف انايا لو سوجي، كنخدمو بهادو ايل ولا ال ولا اون مفهوم. اذا على حساب هذا باش كنعرف اشنو كاين هنايا. اذا هذا الشيء باقي غنرجعوا ليه مره اخرى. اذا كانت هذه هي الحصه ديالنا ديال اليوم، كنتمنى نكون افدتكم ولو غير القليل. موعدنا يتجدد في الحصه المقبله بحول الله.